میں ݙر ڳیا، میں کہیا بندہ تلوں آیا پیا، اتنی عوام کٹھی تھی ہے، لیکن شکر۔ پاک رب نیوے زیارت کرم۔ اچھا، مرچ، مرچ۔ مرچ؟ میکوں ݙس رہیا، مرچ ہے وچ۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد ندیم تے تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے روہی دا شہزادہ۔ طبیعت ساݙی اڄ نا انتہائی خراب تھی ہوئی ہے، لڳدا ایویں کہ بخار آندا پئے تے اے ہݨ جیڑھا چلدے پئے ہاں، کتھاں چلدے پئے ہاں؟ گوشت ونڈیندا پئے، فلانی جاہ تے پڄ ونڄو، چھاپر چا تے سپیڈ سپیڈ ویندے پیوں۔ نیور۔ ایہو جیہا تاں کم ہوئے، ہر بندہ ݙسے کہ گوشت جیڑھا ونڈیندا پئے تے ولا اپݨے پڄݨے ݙیکھیں۔ حرامی ہو بیٹا۔ اڄ 2 ہفتے تھی ڳئے اسیں موٹر سائیکل تے نہیں چڑھیا، جݙے گوشت دا ناں سݨیے سے نا، تاں یقین کر ایویں بھڄوں۔ جھنڈا کھن دے۔ ماشاءاللہ چک دے بندے کٹھے ڈھڳ سارے تھی ڳئے۔ واہ، واہ چاچا، واہ۔ جتھاں وسدا میݙا جانی، امت پکڑ پلا توں عربی دا۔ او مدینے۔ ہاں، یہ کر لو پہلے۔ پاک رب نیوے مدینے، پاک رب نیوے زیارت کرم۔ کھڑساں، تے حاجیں نال رل کھڑساں، شکر الحمد پڑھ کھڑساں، شکر الحمد پڑھ کھڑساں، اللہ نے۔ جی ہاں، جی ہاں۔ دور توں آیا، اپݨا مہمان ہے، دور توں آئے۔ دادا، ایکوں نا یخنی ہے جیڑھی، ایندی ہک ٹھڈی بݨاویں۔ ہائے، ہائے، ہائے۔ گرم گرم یخنی تے سردی دے وچ جانا کسی، ہائے۔ واہ، واہ۔ یخنی تے پٹھا ہوئے نال۔ باغو بار دا ماحول انجوائے کراݨا ہے بیٹا۔ کافی سردی ہے، سردی۔ اڄ سردی وی اتنی کہ سردی وی نہیں۔ سردی اتنی ہے کہ پٹھے دے بغیر نہیں۔ بس، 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 بس۔ شاید میاں کوئی ہک ݙو جوڑ مار ݙے، پوائنٹ مار ݙے کوئی۔ پوائنٹ ایہن، کوئی سوہݨا چھوہر لبھو۔ توبہ استغفر اللہ۔ کالی مرچ۔ بسم اللہ۔ اچھا، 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 مرچ، مرچ۔ مرچ؟ اے ݙیکھ، اے ݙیکھ، پورا کھے نامرادا وات پٹیندا پئے، کوئی صندوق بلا کھولی ٻیٹھی۔ کیا دیکھنا پڑ رہا ہے، اچھا ہے میں اندھا ہوں۔ ویسے ہی بندہ تیرے ٹھیک ہے یار، مہربانی۔ بندہ چنڳا ہے۔ ٹر ٹائم نال موٹر سائیکل چلا۔ سردی دا تیکوں پتہ ہے۔ چلا، چلا، ڈکیٹی دا نہیں بݨیا کھڑا۔ MP3 خراب تھی ڳئی تے ہݨ اذان۔ کیا ہے؟ زمزم، بلکہ زمزم کنے چاہتا ہوں۔ زمزم والا منہ لکیندا پئے جیویں کوئی نہ چھوری ہوئے۔ السلام علیکم۔ زبان پکی پئی، زبان ودھ ڳئی ہے۔ زبان ودھ ڳئی ہے؟ کتنے؟ اے ڳٹھ کھانا ودھ ڳیا۔ پیندا کائنی نا، تتا تتا۔ توں آ ڳئی تاں ہݨ سارا کجھ سکھ ویسے۔ نہ، نہ، پیچھے آہستہ آہستہ پیوݨ نال چیز سکھی ڳئی ہے۔ چوہدری، اینکوں کھول تے پتہ نہیں کیا تھی ڳیس، ݙیکھ۔ اوئے ݙکھا ݙے منہ۔ اے بندہ ہے۔ اے ویسے بندہ پیوݨ دا عادی ہے۔ مال ہک نمبر رکھیا کر، چھوہر کٹیندا۔ بچہ ݙران ہے شاید، ویسے میں ݙر ڳیا، میں کہیا بندہ تلوں آیا پیا، اتنی عوام کٹھی تھی ہے۔ لیکن شکر ہے کہ اڳلے پاسوں آ موٹر سائیکل وچ پھس ڳئے تے او نہیں نکلدا ہے۔ ادھ کلو وصل کر ݙے۔ ادرک لازمی سٹیں۔ تلے لیا کے ݙینا یار۔ او ہے فریج تلے آواں، 300 روپے کلو ہی، 150 روپے کلو۔ نہ، چنڳے چنڳے ݙیسی، میں ہلکے توں ݙیسی۔ توں اپݨی مرضی۔ 150 روپے کلو، کلو کر ݙے یار۔ استاد، اے زندگی تاں امیریاں دی ہے، اساں وچ ایویں گسڑے ودے ہاں۔ آفٹر فیو منٹ اے لائٹر خود آ ڳیا، میں آکھیا کیونکہ چس زیادہ آندی پئی ہے نا اڄ، سردی دی وجہ کنوں ہر چیز آکڑی پئی، آکڑی، کوئی چیز ہلدی نہیں پئی ساݙی۔ تے اتھاں کریندوں ولاگ دا دی اینڈ، انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔ اگر ولاگ اچھا لڳے تے ولاگ شیئر لازمی کر ݙیجو۔